بحث بچین زبانا متی کوپین و تردم یا غلیظ ده قسمی چیزات چی تون نارنسا پیق نخو روزو باطل گوچو دوینو کسال بیونه چی چیوت زبانا تردم دو یا زچاسی دو یا میزا چاسی دو که قسمی دو ندو اگر تردم چی یا غلیظ غبار چی یا پلدم چی دیون اگر متی حلقین تون ناره ده وقلا روزا باطل گوچو دیو شغو اهم نکو چکیل با دوینو تا بحث بید دوینو چی حسابیت بید دیوانا دوسه پلدومین متا مثال رنتاقینو پلدوم دو متی کوپینو بود یا امونی جارو تامت نانو کارپیٹ کنی کا تھلوائی شنیو تھلدو بیشن پورے یا ونچس تھیچس چی شکوک پنا دونی کنا تھلوائی شنو گئے نور بلا رفتا دومن نور بلا دا پوما سواب پوما تا من دونا یم بو تھلوا بلوا ہوئے دو وقت دے حالا متی کوپینو تھونا خواب تو به حسابی کتا تو تھونا رنا روزو باطل بچو لہذا دو چی بیار گوز دے بنا دوسرے جارو تہنارنا کون یا مونی دخل کو یا کس نام چلنا چوکیل تاسنا بیتن چوک ده معمولی سے بیچے سوک بولا چامت شد غلیظ سے چاہتے ہیں بتانا سے غبار کو غلیظ دکپا یعنی ایشان سکو دکپا اینا جو سکو دکپا دو یون دارنا روزو چاوت شد چیک دوی کنا دوی علاوہ یا چیز چی باقی ہو دستان سیگریٹ ہوئے سیگریٹی توت پوچی چاہتے ہیں دیوی نو بحث بسد پا دو اخلا یونسوس بحث واحی سوت دیو سا بنا بر احتیاط واجب روزہ چاہے چیک دیوی کھانا دوسری سپرے تامت اشنات یوت کھانا آکسیجن تامت جدے دے آکسیجن کو کھین تامنا ان مطلب ہوائی حساب چین جدے انکو دیوی نو اگر کھاکوری انکو چھوئی نو بدل سونارے دے وقت سے روزہ چاہے بس دوسرے عام طور پر ماتی دے اشنات یوت کھانا کھونا دیوز بک گا پینا خدا سویکا کے مسئلہ چیماتو دو دے آکسیجن کو تامنا کو صاف بتا دے آکسیجن کو وینو دے آکسیجن کو تامنا کھاکوری نو کو چھو کرے دے وی حساب چیون دارنا دے والا سکر روزو چھاپ پیسو دے وی علاوہ یہ سرے سونے سی چیز پجو ہاں جو این جو یو جو دوسرے تُتپا سا یا یو سو دے سگریٹی تُتپا سا یا حساب سو تا دوسرے ماتی ناوی نو تُتپا تا ما دو چی گوئے نانو مطاقی نانو میں پویت تھابلا میں پویت دے تُتپا چی حساب گوئے تا ایشان غلیظ میں نچامی گو نو ہی سے تُتپا کھورے نو لیکن پھر بھی مطالع احتیاط پہ یو انسو یہاں کھاکوری کھاس نام سوری کھچے داخون باخون چی کل نارنا دولا دیوی علاوہ ان کولا ماس ناجیو اینه جو دوسرے آج کل ماس جوت کورونای بچ فقط بچه دست خدای شده هیتر تا دو چا مشکل میں ہے تا منگا چی کلا وجد جوا روزا یوت پو وجد نکوسی چام دیوی مواظبت چیمت پا مثلا جارو تامانیوت زوری کا جارو تامانیوت یا وہ رنٹاغی نو پھیلدوک چاہتے نیوت روزا یوت پو خدا ایتو میں دے وقلا چی دے وقلا یا کلا بے اختیار اگر کوئی کھاکوری نو تھالدوم تھون یا پھیلدوم تھون دے وقلا کوئی روزو باطل کو عمل لو چاہتے ونو کلا ایتو میت پا ایتو میت پا درا بزوس نسا چام کو عمل سوچی دے پھیلدوم تو چھوڑو اندازہ کرو ہاں بندے یہاں سے بچو نو اگر ایتو دوک سے یہاں سے سننا یری بھی آپ باطل ہی پا ایتو میت پا یہاں سے ہو ہاں جو چاہ اختیار میں بچوں کو دے یا وہ مطلب دو چاہ مشکل میں اچھا جو دی مسئلہ چی کچھ ہم نیسے سی مسئلہ چین ونا گوپیت تامو یا گو مطلب سی چوینو سنوو دیو سا روزہ چاہ پنچو دولا کسال بیومت صورت نیسیو اگر منگا چک می نکو روزو دوک سے کولا پتا دوک سے کہ روزہ یوت کو پتا دوک سے کولا گوپیت تانا روزو چھاپ پنزے وہ پتا دوک سے کو گوپیت تانا رنا کوئی کا روزی گلک ہو گئے اما دیئے کفاری گسما چی بسمامت سو
دبخلا کوی قدر روزی گروس کو اور ده جغلا کو خاصون دو پس کو دیو مسئله چی Alışıyor gidiyor. انجو Mesela çıkar yanı. Ortamda vakit. دو چامه شوفر اینو مثلا شوفر حالا که شوفر اینو چوشه رو بوده Bu kapanı. زبوك بوق يا ما بوق دو زبوك تاخو چان دفع منجو تاسل بديون غاما ديون مجتهد كوري لسين جده كولا حديث بينو يا ايمي كسل بينو يوزرت بگوپی تهنارنا روزا چاوایا تريو وانا دو اینا عطان سي شوفر اینو گول تامانا گول دو گوپی تامازر ويا مزر تاديون كوني بحاسين مرد انا كنتي كسل مطابق اگر عطان سي شوفر اینو گول سنوف نارنا روزا چاپا متسو لیکن اینا و ندونا رگوگام پورا نگو اینا جوانمه حالا که رگوگام پورا یاد باهر یاد دوستان هاتان چهارش کبی که یا ورزینگ سوسن تمام لدوکسن هاتان خالی گوت سام جیمت تکسو به دوخلا روزا چقدر سو تادیو اپوچونی بخیر باهر بحث یاد دو زیرومت جازه ود احتیاط بولی احمویل دو خالی زیرومت अच्छा निसरसी हालत पहुंची जवाना निसरसी हालत को objeto ko gopitas aga biumana ya gopitas yot wala kolito sa sino gopita de sayot pati ka thamana ka thamala gopitas biumi muqabila de wala kolito le na roza yot pinpa ya ba hala ko ya shar bium argo de wala ina ko rozo chart mi chart de wala mi chart chart ko itu met baso ya menga chisi bokfuletas cha me se funi de mal dem tas na kere chui ba دواغ چیگی دواغ نسا کوئی روزانه چام مشکل میں یا کو ربجته یا کو مجبوری گئے قسمی ہوئی نارنا یا چیگی سے اگر کو فاستا نہ دواغ کوئی روزو چھاپنے سو دبی کنا منگا چیک کو روزایت اور کوسی غسل نیتی کا گوپیچتا غسل ارتماسی بس مثال یا غسل ارتماسی ما بس نسا صرف کو کوسی چوین اسلوب دو اگر کلا روزایت تو کلا بجت سد ناره کوسی بس بیده غسل کوسا صحیح کوئی روزو سا صحیح کلا جازه بنا کلا بجت روزایت پینتا اما کوسی غسل یوت پا ده غسل مثال غسل جنابه دیو ده وقت کو گو پیتا ده وقت کوئی روزو چاکتو میچاکتو یا فراموشم کلا یا لیکن چاہتے ہیں دیو گوپی باس کونا الگ بس چاہ کیوں دیجئے ورنہ چاہتے ہیں دیو واجب غسل حساب اس سے پہلے وہ بھر دیو الگ کیوں سے دی مسئلہ ورنہ خود سے گوس نفس روزو سا صحیح اور غسل کو سا صحیح اونا زیوانا کھولا پتہ یوت خواہ روزہ سا یوت اچھا عمدن کھوسی غسل بے وقلا گو اگر کھوسی چکین اسلوب تو دے وقلا کھوے روزو سا باطلین اور کھوے غسل کو سا باطلین Dibinu kasali sujude. Kola pata dukse, mamu si gos nuf narena. Gos nuf se juttu niyat beyin irtimasi. Veju, do fara veju. Do ya jude. Ngata chwinu sida veju. Irtimasi usul. Or bata. Do Demen. do fara veju. Ya sida agar sarsi ki sida shonsenna yangap tu nabi waqla be niyat. اگر یہاں یوں کھا گوپیتا سے گوئے نہ گوئے وقت میں دو باہر سے دو چاہی انزے ونا مطا یوں کھا سیدھا کب تو چھو بنا چھو متی کامی طرف نہ یار گوئے طرف لاؤں دے وجہ سیدھا غسل پر صحیح گوئے میں اور نازے ونا مطا یوں کھا گوپیتا سے دیوری آکھا بھی مت بھی منا متی چھو گوئے طرف نہ کامی طرف لگوئے دی بحث کو اور سے جو یعنی بیومی وقلا نیت بیتا یا گوئے وقلا نیت بیتا سے بھی دی دکھوئے تاسو سے کھولا کو عمدن مین کو سیدھا غسل بس نارے دے وقت کوئی غسل کو سا باطل سون اور روزو سا کوئی باطل سون روزہ بھی جکتو قضا دو کوئی واجب انسون دیو سخت مسئلہ چکن پا گاما پھرے اور احتیاط واجب بنائی کا دے وقت چکا دا غسل کو دوبارہ بیسے فرق سوچو دے دے کو پی دو دا دیو چاہتے ہیں دیکھا واجب غسل پا یوت پا دے واجب غسل کو صحیح بیالا چی بیار گوز دے ونہ کو دوبارہ غسل کو دوبارہ بیس کو دے چیز اللہ کو پیتا سے بیس غسل کو صحیح میں اور ایک روزہ بھی سا قضا دو پکو اور غسل کو سکوے باطن سو دوبارہ غسل بیا پو تا منگا چی کسی گوئے پھیت وہ اسلوب سے دے وقت چی کی زبان دے وقت چا مشکل میں
ويب هات بنوب سندارنا غسل کو چیز روزو باطل گوا لہذا خطی مقصد جیمان یار کو اگر متا مسیچوی نسنوب نارنا دا وغلا روزو باطل گوی سو پروردگارا غیر یعنی چوس کنشس چس دیونی کامل و توفیق شده بسیار الله